سلام كمية تصنحو زي خبركم من فتوات تخطتلتي مدف سابوهين تايمس لمون كم تلمود نزل ساعة الزحرنا لكم حصرتن اوانون زبنا مزيناتات حزنا لكم مسئنا لنا نسانا مكتالكم نعدم فلما كان رقان تطم نافاكم مكنبل سينيت أمريكا أب قداي إيتوبيان إيرتران كمكر كمزو على تقاليسو بزرزر أن ملكاتو قداي خونيوم نبر مختل قزيوم من محدار تقرأي ليتنار جنرال سأرقان قبرتن ساينا بإيتوبيا ملس كمزو لتقاليسو مملاس إتجنرال الزرارة بقداي خوين يركم كابزوفا معراب تقرأي استسمع حدش زحقو سيناون مسانا مست تصنحو أب ساعتنا باهم كبسحيوم لايك كومنت شير سبسكرايب مقبارين زنقم سنة يسان حيتك برلنا سينيت أمريكا أب قداي إيتو إيرترا مزم عبل زلو كبير وطرع تحيزو أب أخيبا كمزو على تقاليسو سينيت أمريكا أب قداي إيتو إيرترا يمعبل مزلو قداي أملكيتو لما أنتي أب أخيبا زو على انتخون بوغن كلت يوم حيلتات سقبرو زلو واتخدرو معبالتات نتزوبا أب كبير سقات كمزاتون بحفشان أمريكا دما كالي كبير شعورت زفتر قداي كمزخونة تغيسو اللهم كلت يوم حقرات نزلو معفلة لاي بزاتك فتحوز أو عد زقربه سينيت أمريكا أبزو قداي كلتيوم حقرات سخن كبلوون صوعيتو قريبولهم بتمساسال ون قداي بريتوريا أمريكيتو زمخرة السينيت أبزو قداي ون زر زلو عن كافاي من قصقاسات بمقلاي نابز تجمر السلام ومن قصقاس كالسقاقر كمزقبا مقر حسابهم قليسهم اللهم بصفحو أب قداي إيتو إيرترا زمخرة السينيت كوميتي ركبات وصايم أب منغو كلتيوم حقرات مزب عبل زلو واتخدرهم معبالتاتن بحفش أدما أب زوبا قرن أفريكا مزفتر زلو سفح السلالفة بصفحو كم زمخرين كرم بفلاي دما منغستي إيتوبيا نإسرائيل حورات عرب إمريتسن سومالين تركن أبقونو كم زاسلفة زنقر انتخون بوغن إيرترا دما قبسين سعود عرب حاويسون النبع السودان جبوتن إيران أبقونا كم زاسلفة نقر اللام أزي سفح واتهادرو السلالفة بخوينات زعجب انتخوين دما نتزوبا فتصيمو كل عنا بزي خيل كبيد قطباوي محابراون واتحادراون قلولاو كتحلو كم زخله يقلصم قدم زمخوانو ناب أخيبا بهصوص زتخمتم سينيت أمريكا كوميتي ركبات وصايم أبزو قداي منغست إيتوبيا خونه منغست إيرترا زخدو زلو كايدا بقول تفكر صوعي تقريبو لهم كلتيوم حقرات زلوهم عفلا لاي بسلام كفتحو زصوع السينيت بوغن إيرترا أبقلقل كبابتات تقراي زقبر زلو واتحادرو من قصقاس بقول تفتات أولهم بمسرس من معنى بريتوريا ون كامري تقراي كواتس سينيت أمريكا تسوع ترايلهم دحري ورح مقابيت دحايو تفيل سنح جنرال صارقان قبرتنسائي ناب إيتوبيا كملس مخونو اندا تقلس يركم نبر بريزيدنت كزيو من محدار تقرين أبز حزوان دما أما خارق أدماء منيستر زخونا أي تقيتاتشو ردا أب وانا ناي سلطان الزمنو مختل بريزيدنت كزيو من محدار تقرين خوينو كاقل سنح الجنرال صارقان قبرتنسائي أي تقيتاتشو ردا أب ورح مقابيت كاب كتما مقالة أبز وصلوان نابي كمزعتو دمصوم كيتسمع حيوم برقص اتوم جنرال اب امريكا مسدروم كم زركبو بركز زبول عكالات كقلصو صنحو انتو خونو اب زحلفو اوانات بفلاي دحر ورح مقابيت اب تقرأي مزتفتره بوليتيكا وقالولاو جن دمصوم مزيه مسمعو جن ازراراب قدا خوينو صنحيوم كابك ربع اوان جميرو دما منغست إيتوبيا انصار إيرتران زقبرو زلو قسقاس دقاف نمركابه كاب جنرال صارقان قبرتنسائي دقاف محتاتو زذكر انتخون أبزو قداي جنرال صارقان قبرتنسائي دمصو ماطفيوم ملاش كحابولو صنيحميوم يخون مبر حزقع جنرال صارقان قبرتنسائي ناف إيتوبيا كمصو مخونم حدش حبريتا تسمعلهم ممصا جنرال صارقان قبرتنسائي ببركز زوال أكالات زتفلالي حسابات انداتو حابلو
እናተኻየደሉ ይርከብ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ናብ ኢትዮጵያ ዝመጸሉ ዘሎ ንኽልተ ዕላማታት እዮም ዝብሉ ብርክት ዝበሉ ሃብቲ ርእይቶም እቲ ሓደ አንጻር ኤርትራ መንግስቲ ኢትዮጵያን ዝጀመሮ ጎስጓስ ንምድጋፍን አንጻር ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ብጌታቸው ረዳ ዝመርሕ ኃይል ዝጀመሮ መንቀሳቀስ ንምድጋፍ ምዃኑ እንዳተገለጸ ይርከብ ብኻሊ ወገን ግን ነበር ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ አይተ ጌታቸው ረዳ ኣብ ዝቕንያት ልኡኸ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ብምኽታልን ዝገብሮም ዘሎ መንቀሳቀስ ስዒቦም ካብ ተቃውምቱ ጥራሕ ዘይኾነስ ካብ ደገፍቱ ኳ ብርክት ዝበለ ተቃውሞ ኣብ ዝገጥመሉ እዋን ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ንኣሰራዊት ጌታቸው ረዳ ተኸቲሎም ንስርዓት ብልጽግና ልኡኽ ኮይኑ ክመጽእ ይኽእልን ዝብሉ ኣካላት ድማ ብሰፊሑ እንዳተረኣዩ ይርከቡ በተበለበት ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ኣብ ፖለቲካ ትግራይ ተፈጢሩ ዝነበረ ቅልውላው ብዝልዓለ ብርኪ ዝውሩ ካብ ዝነበሩ ኣመራርሓ እቲ ሓደ ዝነበረ ሌተናል ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ዳግም ናብ ኢትዮጵያ ክመጹ ምዃኖም ዝተገለጸ እንትኸውን ኣትሕዚ ኣብ ፖለቲካ ኢትዮጵያ ብፍላይ ድማ ፌደራል መንግስትን ሕወሓትን ተፈጢሩ ዘሎ ኣፈላላይ እንተ አይነት ቋም ከሕዙ ተስቢስ ዝግበረሉ ጉዳይ ኾይ ይርከብ መሬት ክወሓበኩም እዩ ምህርቲ ሰሊጥ ውን ክትሓፍሱ ኢኹም ተባሂሎም ካብ ዝተፈላለዩ ከባብታት ክልል ኣምሓራ ተወዲቦም ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ዘብዕ ተከዘ ብዝብል ውዳበ ዝንቀሳቀሱ ዘሎ ሓይልታት ኣምሓራ ኣብ ዝሕዝ ሰዓት ምብታን ይጅምሩ ከም ዘለው ተገሊጹ ኣብ ሱዳን ካብ ዝርከቡ መንቀሳቀሳት ትግራይ ዝተፈላለዩ ጸብጻባት ብምዝርጋሕ ዝፍለጥ ጋዜጠኛ መድሃንየ ኣብ ዝጉዳይ ኣመልኪቱ ኣብ ዝርግሑ ሰፍሕ ዝበለ ጸብጻብ ኣርሚ ሰብዓ ኣብ ዝቕንያት ነቶም ሓይልታት ብዝሕለፈው ትርር ዝበለ መልእኽቲ ምኽንያት እቶም ሓይልታት ካብ ዞባ ምዕራብ ትግራይ ኣብ ምብታን ከም ዝርከቡ ተጠቂሱሎም መሬት ምዕራብ ትግራይ ንምቁጽጻርን ምህርቲ ሰሊጥ ንምሕፋስ ተሃንጢዮም ዝመጹ እዞም ሓይልታት ኣብ ምዕራብ ትግራይ ምስ መጹ ግን በሰራዊት ኢትዮጵያ ወተሃደራዊ ስልጠና ተዋሂቦም ማሕረሻ ዘይኾነስ ኣጽዋር ክዕጠቑ ዝተገደዱ እንትኾኑ ብወገን ኣርሚ ሰብዓ ግን ነቲ ዝገብርዎ ዘሎ ምንቅስቓስ ተሪር ግብረ መልሲ ከም ዝወሃቦም ድሕሪ ዝተወሃቦም መጠንቀቕታ ብዝተፈላለየ መንገዲ ብተኑ ከም ዘለው ተገሊጹሎም ብፍላይ መንግስቲ ኢትዮጵያ ዘዕጥቆም ኣጽዋራት ብምድብራይ ይብተኑ ከም ዘለው ዝገለጸ ጋዜጠኛ መድሃንየ እዚ ድማ ኣብ ዝቕንያት ማዕልያ ዘይብሎም ወተሃደራዊ ስልጠና እንዳተወሃቦም ብቁጽሪ ብበዝሒ ዝምረቑ ዝነበሩ ዘብዕ ተከዘ ብዝብል ውዳበ ዝፍለጡ ሓይልታት ውዳበታቶም ኣብ ሓደጋ ክበጽሕ ከም ዝኽኣለ ጠቂሱሎም መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ብዘይካ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ካልእ ሓይሊ የለን ብምባል ዝተፈላለዩ ናይ መደናገሪ ሓበሬታታት ከሰራጩ ጸኒሑ እዩ እዞም ናይ መደናገሪ ሓበሬታታት ብነበር ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣመራርሓ እውን ዝተደገፈ መንባሩ ዝከር እንትኸውን በዚ ምኽንያት ብርክት ዝበሉ ወገናት ብምስሊ ዝተሓገዘ ሓበሬታ ብምቕራብ ዘብዕ ተከዘ ብዝብል ኣወዳደባ ሓድሽ ሰራዊት ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ይጣየሽ ከም ዘሎ ዘረጋግጽ ሓበሬታ ከሰራጩ ጸኒሖም እዮም እዚ ሓበሬታ እዚ ብወገን ክልል ኣምሓራ ኣብ ቀረባ መረጋገጽ ዝተወሃበሉ እንትኸውን ኣብ ዝጉዳይ ግዚያዊ ምምሕዳር ትግራይ መግለጺ ብምዝርጋሕ ንሓይሊ ኣምሓራ ከጥንቀቕ ተራእዩ መዚ ጉዳይ ተተሓይዙ ምስ ምስረቱ ተተሓይዙ ተሃድሶ ከካየድ ዝቐነየ ኣርሚ ሰብዓ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ተወዲቦም ይንቀሳቀሱ ንዘለዉ ሓይልታት ተረር ዝበለ መጠንቀቕታ መልእኽቲ ድሕሪ ምሕላፉ እዩ እዞም ሓይልታት ኣጽዋራቶም ደብሪዮም ኣብ ህድማን ምብታንን ከም ዝርከቡ ዝተጠቐሰ